ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قەدىرلىك قېرىنداشلار. ھەممىڭلارنىڭكى يەكشەنبىلىكىڭلار، يەكشەنبىلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن 11-ئاينىڭ 5-كۈنى، يەكشەنبە، سائەت 7:30دىن ئاشتى. نەچچە كۈننىڭ يانقىسى ئىنتېرنېتتا مەسىلە چىقىپ، بۇ بىرگە ئۆگىنىدىغان دەرسنى قىلالمىغانتۇق، قېرىنداشلار. تۈنۈگۈنمۇ سىناپ باققانتىم، ئەتىگەن كەچ تەرەپتە يەنە بولمىدى. كەچ تەرەپتە بولاتتى-دە، بەك كەچ بولۇپ كەتكەچكە قىلالمىدۇق. بۈگۈن قىلماقچى بولغان دەرسىمىز قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنى بىرگە ئۆگىنىۋاتقان. بۇ كىتابنىڭكى كافىرۇن دېگەن يېرىگە كەلدۇق، سۈرىسىگە. بولغاندىكىن مەن بۇ يەرگە سۈرە كافىرۇن دەپ يېزىپ قوياي. باشقىلارمۇ نېمىنى ئۆگىنىۋاتقانلىقىمىزدىن خەۋەردار بولۇپ قالسۇن. سۈرە كافىرۇن. سۈرە كافىرۇن. ئۆگىنىۋاتىمىز، قېرىنداشلار. ئاشۇ سۈرە كافىرۇن. بۇنى باشقىچىراق يازايلى. نېمىنى ئۆگىنىۋاتقانلىقىمىزنى قېرىنداشلىرىمىز بىلىپ تۇرسا بولىدۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام، گۈلچېھرە ھاجى. شۇ بىرگە ئۆگىنىش قىلىپ، شۇ سۈرىلەرنى نېمە دېمەكچى ئىكەن، ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە شۇلارنى ئۆگىنىلى دەۋاتىمىز ئەمدى. ئۇنىڭدا ھەممىمىز ئوخشاشلا قۇرئاننىڭ ئالدىدا ئوخشاشلا ئوقۇغۇچى، تەلەبە. شۇڭلاشقا ئۆزئارا مۇشۇنداق بىر-بىرىمىزنى يېتەكلەپ، ياكى بولمىسا باراۋەر قول تۇتۇشۇپ، ئالغا ئىلگىرىلەپ ماڭساق، شۇ بىلىم بىلەن بىز تېخىمۇ بەكرەك ياخشى توغرا يولنى تېپىپ ماڭالايمىز. بۇ توغرا يولنىمۇ قۇرئان كەرىمدە كۆرسىتىپ بېرىپتىكەن ئاللا سۇبھانەھۇ تائالا. شۇڭلاشقا شۇنىڭغا ئىشەنگەن ھالەتتە بىز بۇ يولىمىزنى داۋاملاشتۇرساق، بۆشۈكتىن تۆشۈككىچە ئۆگىنىدىكەنمىز. ئاللا شۇڭا ئىقرا دەپتىكەن، ئۇنىڭغا يا مانا ۋاقىتقىچە ئۆگەن دېمەپتىكەن، ئىقرالار دەپتۇ، يەنە قالغىنىنى شۇ ئۆزىمىزنىڭكى چامىسىنىڭ يېتىشىچە ئۆگىنىپ ماڭساق، بىلىمىمىز ئىنشائاللا تولۇقلىنىدۇ. بىلمىگەن نەرسىنى بىلەلەيمىز، قېرىنداشلار. كەچكىچە باشقىلارنىڭ ئاغزىغا قاراپلا ئولتۇرغىلى بولمايدۇ. ئاغزىغا قارايدىغان ۋاقىتمۇ بار، قارايمىز. قارىمايمىز دېگەن گەپ يوق. ئەمما ئۆزىمىز بىر نەرسە ئۆگىنىپ، قۇرئاننى ئوقۇ دېگەندىكىن، مۇشۇ كىتابتىن سورىلىسا دېگەندىكىن، بىز مۇشۇ كىتابنى چۈشىنىشكە تىرىشساق، ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە ئەقلىمىزنى ئېچىۋېتىدۇ. كۆپ نەرسىلەرنى ئۆگىنەلەيمىز. ئاندا بولسا ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، سۈرە كافىرۇننىڭ كىملىكى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللا ئىشلىرىمىزنى، دەرسىمىزنى ئوڭۇشلۇق قىلسۇن. قەلبىمىزنى قۇرئانغا، قۇرئاننى بىزگە ئېچىۋەتسۇن. يۈرەكلىرىمىزنى، يۈرەكلەرنى قۇرئان بىلەن فەتھ قىلسۇن. سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان كاپىرلار مەنىسى بىلدۈرىدىغان كافىرۇن كەلىمىسىدىن ئاتالغان. ئېيتقىنكى، ئەي كاپىرلار! كافىرۇن كەلىمىسى ئىسمى فائىل ئىگە شەكلىدە كەلگەن بولۇپ، ئىسمى فائىل بىر نەرسىنى قىلغۇچى، قىلغان دېگەن مەنە بولىدۇ. بۇ ئىسىم خىتاب قىلىنغۇچىنىڭ شۇ كەلىمىدە ئىپادىلەنگەن ئىش-ھەرىكەتنى ئۆزىنىڭ تۇرمۇش ئادىتى قىلىۋالغانلىقىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، كاتىپ دېگەنمۇ شۇ ئىسمى فائىلگە كىرىدۇ. كاتىپ دېگەن شۇ يازىدىغان دېگەن گەپ. بۇنىڭغا ئاساسەن بىرىنچى ئايەتنىڭ مەنىسى مۇنداق بولىدۇ: ئەي كۇپۇر ۋە تۇزكورلۇقنى ئۆزىگە ئادەت قىلىۋالغانلار تەبىقىسى ياكى گۇرۇھى. كۇپۇرنىڭ ئەقىدىۋى ئىپادىسى ئىنكار قىلىش بولۇپ، ئەخلاقىي ئىپادىسى تۇزكورلۇق قىلىشتۇر. كۇپۇرنىڭ ئەقىدىۋى ئىپادىسى ئىنكار قىلىش بولۇپ، ئەخلاقىي ئىپادىسى تۇزكورلۇق قىلىش. يەنى نېمىنى، ئېشىنى يەپ تەخسىسىنى چېقىشما؟ تۇزلۇقىنى چېقىشما؟ شۇنداق. تۇزىنى يەپ تۇزلۇقىنى چېقىش دېگەن گەپ بار. ئۆزىگە ئوخشاش. كەفەرە پېئىلى يېپىپ قويدى، ئۈستىنى يېپىپ قويدى مەنىسى بىلدۈرىدۇ. ئۆرتۈپ قويۇش دەيدۇ تۈركلەردىچۇ، كەفەرە. ۋىجداننىڭ ئۈستىنى باستۇرۇپ، ئۇنىڭ نىداسىغا قۇلاق سالماسلىق كۇپۇردۇر. نېمەتنىڭ ئۈستىنى يېپىپ، ئۇنى كۆرمەسكە سېلىش ۋە ئۇنىڭغا تۇزكورلۇق قىلىشمۇ كۇپۇردۇر. قەدىمكى مۇسھەپ ۋە تەپسىرلەردە بۇ ئىسىم بىلەن ئاتالغان. بۇخارىيدا بىرىنچى ئايىتى بىلەن ئاتالغان. سۈرە مەككىدە نازىل بولغان بولۇپ، ھەزرىتى ئوسمان ۋە جابىر بىن زەيدنىڭ نۇزۇل تەرتىپىدە مائۇن فىل سۈرىسى ئارىسىغا، يەنى 18-ئورۇنغا تىزىلغان. ئىبن ئابباس فىل ئىخلاس سۈرىسى ئارىسىغا تىزغان. ئالدىنقىسىنىڭ ئورنى كېيىنكىسىگە قارىغاندا مۇۋاپىق. بىزنىڭچە، مائۇن تەببەت يەدا سۈرىسى ئارىسىغا تىزىلسا توغرا بولۇشى مۇمكىن. سۈرە رىسالەتنىڭ ئىككىنچى يىلى نازىل بولغان بولسا كېرەك. سۈرىنىڭ ئانا تېمىسى ئىسلام ئەقىدىسىنىڭ ئۇلى بولغان تەۋھىد بولۇپ، بۇ سۈرە ئىخلاس سۈرىسى بىلەن بىرلىكتە كەلىمەي تەۋھىدنىڭ تەپسىرىگە ئوخشايدۇ. يەنى لا ئىلاھە قىسمىغا كافىرۇن سۈرىسى، ئىللەللا قىسمىغا ئىخلاس سۈرىسى ۋەكىللىك قىلىدۇ دېيىشكە بولىدۇ. مەركىزىي ئىدىيىسى، سۈرە كافىرۇننىڭ مەركىزىي ئىدىيىسى، ئىماندا بازارلىق قىلىشقا شەرت قويۇشقا بولمايدۇ ياكى بازارلىق قىلىدىغان يەردە ئىمان بولمايدۇ. سۈرە بىر مەنىدە ئىماندا قەتئىي ۋە مۇستەھكەم تۇرۇشنى تەۋسىيە قىلىدۇ. مەزكۇر سۈرە مۇخاتابىدا مۇستەھكەم ئىماننى شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلماقتا. بۇ مەيلى دۇنيانىڭ قەيەردە بولۇشىدىن قەتئىينەزەر، مۇستەھكەم ئىمانغا ئىگە بولغان كىشىلەرنىڭ دۇنيادىكى بارلىق كاپىرلارغا سۇنغان ئۇلتىماتومىغا ئوخشايدۇ. يەنى، بىسمىللاھىررەھمانىررەھىم. قۇل يا ئەييۇھەل كافىرۇن، لا ئەئبۇدۇ ما تەئبۇدۇن، ۋە لا ئەنتۇم ئابىدۇنە ما ئەئبۇد، ۋە لا ئەنە ئابىدۇن ما ئەبەدتۇم، ۋە لا ئەنتۇم ئابىدۇنە ما ئەئبۇد، لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن. ۋەلىيە دىن. ئېيتقىنكى، ئى كاپىرلار، سەدەقەللاھۇل ئەزىم. ئېيتقىنكى، ئى كاپىرلار، سىلەر چوقۇنۇۋاتقان نەرسىلەرگە مەن ھەرگىزمۇ چوقۇنمايمەن. سىلەرمۇ مەن ئىبادەت قىلىۋاتقان ئاللاھقا ئىبادەت قىلمايسىلەر. مەنمۇ ئەزەلدىن سىلەر چوقۇنۇۋاتقان نەرسىلەرگە چوقۇنغىنىم يوق. سىلەرنىڭمۇ مەن ئىبادەت قىلىۋاتقان ئاللاھقا ئىبادەت قىلغىنىڭلار يوق. سىلەرنىڭ دىنىڭلار ئۆزەڭلار ئۈچۈن، مېنىڭ دىنىممۇ ئۆزەم ئۈچۈن. بۇ سۈرە دۇنيانىڭ ئەڭ جىمغۇر ئىنسانىنى، ئى تاغا، ئاللاھ بىلەن قەسەمكى، ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى بەرسىمۇ، ئاللاھتىن ئەمىر كەلمىگۈچە مەن بۇ داۋادىن ھەرگىزمۇ ۋاز كەچمەيمەن. ئىبن ھىشام ئەس-سىرە دەيدىغان تىللارغا داستان قەتئىي ئىرادە نۇقتىسىغا ئېلىپ كەلگەن باسقۇچىنىڭ بېشارەتلىرىدىن بىرى ئىدى. بۇ يەردىكى قېرىنداشلىرىم، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئوڭ قولۇمغا ئاي، سول قولۇمغا كۈننى، ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى قويسىما، مەن بۇ ۋەھىينى، قۇرئانى كەرىمنى، ئاللانىڭ بۇ ئايەتلىرىنى، ۋەھىينى يەتكۈزىدىغان يولدىن ھەرگىزمۇ يېنىپ قالمايمەن. ئۇلارنى ئۇخلاپ چۈشۈپ، بۇنداق بىر خام خىيال قىلىپ باقمىسۇن دېيىشىدىكى سەۋەب نېمە دېسە، ئاللانىڭكى ۋەھىيسى. ئاللانىڭ ۋەھىيسىنى يەتكۈزىدىغان، قۇرئانى كەرىمنى يەتكۈزىدىغان ئەلچىلىك ۋەزىپىسى بولغانلىقى ئۈچۈن. باشقا بىر نەرسە ئەمەس. باشقا بىر نەرسىلەرنى يازماڭلار دېگەن ھەتتاچۇ. ئۇنى كېيىن يازدۇققۇ ئەمدى. شۇڭا قېرىنداشلار، ۋەھىي قۇرئانى كەرىمدۇر. بۇ ئېنىق بولسۇن. قۇرئانى كەرىمدە بارلىق ۋەھىي، ئاللا چۈشۈرۈپ بەرگەن ۋەھىينىڭ ھەممىسى مۇشۇنىڭغا تولۇق يېزىلغان قۇرئان كەرىم ئۈچۈن. شۇڭا ئۇنىڭدىن سىرتىندىن ۋەھىي ئىزدەپ ئاۋارە بولماڭلار. ۋە ئۈستىدە كاپىرۇن توغرۇلۇقمۇ، مەسىلەن، كاپىرلار دەپ، بۇ قۇرئان كاپىرلىرى دەيدىغان بىر گەپنى چىقاردى بالىلارچۇ. بىزنىڭ بۇ ئۇيغۇر بالىلار تۈركلەرنى ياراتمايدۇ، تۈركلەردىن ئېشىپ كېتىدۇ بەزىدىچۇ. تۈركلەرنى قۇرئان ساپلىقى دەپ بىر نەرسە چىقتى دەپ ئاندا دېگەن بولسا، فېتونىڭكى، فەتۇللا گۈلەن. ھازىر بىزنىڭ ئۇيغۇر بالىلار قۇرئان كاپىرلىرى دەيدىغان بىر نەرسىنى ئىجاد قىلدى بۇلارچۇ. بۇ گەپنىڭ ئۆزىدىن بۇلارنىڭ ئەرەب تىلى بىلمەيدىغانلىقى ياكى بولمىسا ئۆزىنىڭ غەزەپ نەپرەتلىرىنىڭكى مۇشۇ قۇرئاننى بىز تېخىمۇ ياخشى ئۆگىنىلى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ قۇرئاننى ئەۋەتكەن، قۇرئاننى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئارقىلىق ئەۋەتكەن بىزگە. بىز شۇنى چىڭ تۇتىلى، ئۇنىڭ ئۈستىگە باشقا بىر نەرسە قويمايلى، بۇنىڭ تەڭدىشىمۇ يوق قۇرئان كەرىمنىڭ. زالىكەل كىتابۇ لا رەيبە فىھى ھۇدەل لىل مۇتتەقىن دېگەندىكىن، ئىچىدە ھېچقانداق شەك يوق، ئۇ كىتاب دېگەن كىتاب مۇشۇ كىتاب بولغاندىكىن دېسەك، بىزگە دېمىگەن گەپلەر قالمىدى. ھەدىس ئىنكارچىسى دەپ باقىدۇ، يەنە باشقا بىر نەرسە دەپ باقىدۇ. ۋاي، كوچىلاردا زەيتىنبۇرنىدا يۈرمە، كوچىغا چىقما، ئانداق قىلما، مانداق قىلما دەپ تەھدىت قىلغانلىق بولدى. بىز بۇلارنىڭ تەھدىتىنى نەچچە يىلدىن ئاڭلاۋاتىمىز. بەزىلەر يېڭى تېخى ئاڭلىغان ئوخشايدۇ بۇ دەرسلەرنى، ياكى بولمىسا بۇ، بىز بۇ جانلىق دەرس قىلغانچىغا فېيسبۇكتىن ئولتۇرالماي، ئۇخلىيالماي قالغانلار جىق ئوخشايدۇ ئەمدى شۇ، ياكى يېڭى بىزنى بىلىدىغانلار ئوخشايدۇ. بىز 3-4 يىلدىن ياڭقىسى بۇ ئىشنى قىلىۋاتىمىز، قېرىنداشلار. شۇڭا خاتىرجەم ئۇخلاڭلار. ئۇيقۇڭلارنى خاتىرجەم ئۇخلاپ، ئۆزۈڭلارنىڭ قىلىدىغان، قولۇڭلاردىن كېلىدىغان ئىش بولسا قىلىڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بۇ جانلارچۇ. شۇڭا بىزنى قۇرئان كاپىرلىرى دەپ ئەنداق دېمەڭلار. بىز قۇرئاننىڭ كاپىرلىرى ئەمەس، قۇرئاننىڭ ھەقىقىي ئىشەنگۈچىلىرىدىن بىزچۇ. مۇشۇ قۇرئاننى ئۆگىنىۋاتقان مۇشۇ يەردە، قۇرئان كۇرسلىرى ئېچىلىۋاتىدۇ. تۈركلەردىمۇ شۇغا ئەمدى. لېكىن قۇرئاننىڭكى مەنىسىنى ھەقىقىي ئۆگىتىدىغان يەر ئاساسەن يوق دېيەرلىك، قېرىنداشلار. شۇڭا قۇرئاننى يادلاش ئەمەس مەقسەت. قۇرئاننى، ئىسلامنىڭ دىنىنىڭ ئىگىسى ئاللا سۇبھانەھۇ تائالا. قۇرئاننى ئاللا چۈشۈرۈپ بەردى. ئاللا مەن قوغدايمەن دېدى. بۇ قوغدايدۇ، ۋەدىسى تۇرىدۇ. قىيامەتكىچە شۇ. ئاللا قوغدايمەن دېگەن نەرسىنى مەن ھاپىز بولىمەن، مەن قوغدايمەن قۇرئان كەرىمنى دەپ، ئۇنى يادلاپ، ئىچىپ، كاللىمىزغىچۇ قۇيۇۋالغان بىلەنما، ئەمما بۇنىڭغا ئەمەل قىلمىساق بىكار. بىزگە ئاشۇ گەپلەرنى قىلغانلارنىڭ تولىراقى، ئۆزلىرىنى ھەدىس مۇداپىئەچىلىرى ياكى بولمىسا باشقا بىر نەرسە دەپ، ياكى بولمىسا بىزدە خاتا يولدا مېڭىپ كەتتى، بۇلار جەھەننەمگە كىرىپ كېتىدۇ دەپ ماندا ئويلىغانلارچۇ. ئانداق ئىش يوق، ھېچكىمنىڭ جەھەننەمگە كىرگۈسى يوق. جەننەت ئاللانىڭ جەننىتى، بىزمۇ كىرىمىز ئۇ جەننەتكىچۇ، ئاللا خالىسا. شۇنىڭ بىلەن بىرگە ئۆگەنمىسەك، بۇ كاپىرۇن، كاپىر دېگەن گەپنىڭ مەنىسى نېمە ئىكەنلىكىنى بىلمىسەك، ئاينا قۇرئان كاپىرلىرى دەپما گەپ چىقىرىدىغان گېپىمىزچۇ. بىز قۇرئان كاپىرلىرى بولساق، قۇرئان ئىنكار قىلساق بوپتۇ. ئۇنداق ئىش يوق. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىدىن باشقا نەرسە ئەمەس دېدۇق. شۇ قۇرئان كەرىمنىڭ ئىجراسى دېدۇق. ئۇندىن باشقا ئىش يوق. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن قۇرئانغا زىت گەپ چىقمايدۇ، چۈنكى قۇرئاننىڭ ئەلچىسى، قۇرئان پەيغەمبىرى، ئاللانىڭ ئەلچىسى. ئاللاغا زىت گەپنى ھەرگىز قىلىپ سالمايدۇ. شۇ قۇرئانغا تەڭلىسەك، قۇرئان قوبۇل قىلسا، قۇرئانغا زىت كەلمىسە بۇچۇ، ئۇندىن كېيىن بىز ئۇنى ئالىمىز دېدۇق. بىز ئىنكار قىلغان يېرىمىز يوق. ئېلىشنىڭ ئۇسۇلىنى دەۋاتىمىز. ئۇنى سىز ئاينى ئالسىڭىز ئېلىڭ، ئالمىسىڭىز ئۆزىڭىزگە قانداق ئېلىپ بەرگەن بولسا، شۇچە ئېلىپ ماڭسىڭىز بولاۋېرىدۇ. بىز سىزنى تۇتۇۋالمىدۇق، قېرىندىشىم. مېنى مەيەر دەۋاتىدۇ. بۇ سۈرە دۇنيانىڭ ئەڭ جىمغۇر ئىنسانىنى، ئى تاغا، ئاللاھ بىلەن قەسەمكى، ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى بەرسىمۇ، ئاللاھتىن ئەمر كەلمىگۈچە، مەن بۇ دەۋادىن ھەرگىزمۇ ۋاز كەچمەيمەن، دەپتۇ. بۇ ھەدىس، شۇنداقمۇ يا؟ ھەدىس ئىنكارچىسى بولساق، ھەدىسكە قارشى دۈشمەن بولساق، بۇ ھەدىسنى ئالامدۇق بۇ يەرگە، قېرىنداشلىرىم؟ دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىدا كۆرسەتتى ئۇنىچۇ. مەن قەتئىي ئاللانىڭكى ۋەھىيسىنى يەتكۈزىمەن دەپچۇ، ئەلچى بولغاچقا. ئاينا قىلدى. قىلغاچقا بىز بۇ قۇرئاننى، بۇ نېمىنى، بۇ دىننى ئۆگىنىۋاتىمىز-دە. دەيدىغان تىللارغا داستان قەتئىي ئىرادە نۇقتىسىغا ئېلىپ كەلگەن باسقۇچنىڭ بېشارەتلىرىدىن بىرى ئىدى. ۋاھىدى ۋە ئىبن ئىسھاق نەقىل قىلغان نازىل بولۇش سەۋەبىگە مۇناسىۋەتلىك بۇ رىۋايەتنى بىلمەي تۇرۇپ، بۇ سۈرىنى تولۇق چۈشەنگىلى بولمايدۇ. بىرسى راۋى، ئەرەب تىلىدا راۋى دەيدۇ، يەنى رىۋايەتنى سۆزلەپ بەرگەن، كىمدىن ئاڭلاندى بۇچۇ، ئاشۇ رىۋايەت قىلغۇچىنى راۋى دەيدۇ. شۇ، ئاشۇ بويىچە ئاندىن كېيىن ھەدىسلەر تىزىلىپ، ئا ئادەم ماندى دېگەن، ما ئادەم ماندى دېگەن، ما ئادەم ماندى دېگەن، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماندا دېدى دېگەن دەپچۇ. ئاشۇنداق دېدى دېگەن، دېدى دېگەن، دېدى دېگەننىڭ ھەممىسى راۋىلار بولدى شۇ. ھە. شۇڭا بىز راۋى، رىۋايەت دېسەك ئاچچىق گەپ قىلىدىغانلار بارمۇچۇ ھازىر؟ بۇ رىۋايەت شۇ ئەمدى بۇ ئەرەب تىلىدا رىۋايەت دەيدۇ بۇنى. ئەمدى بىز ئۇيغۇر تىلىدا رىۋايەت دېسە باشقا بىر نەرسە دەپ چۈشىنىمىز-دە. ھە، بۇ يەردىكى ئىسلاھ نېمە مەنىسى؟ ئىسلام دىنىدىكى مەنىسى بۇ يەردە ئۇ ھەدىسكە نىسبەتەن رىۋايەت ئەمدى شۇ، باشقا بىر نەرسە ئەمەس. بىر كۈنى رەسۇلۇللا كەبىنى تاۋاپ قىلىۋاتقان ئىدى. قەۋمىنىڭ ئاقساقاللىرىدىن ئەسۋەد بىن مۇتەللىپ، ۋەلىد بىن مۇغىرە، ئۇمەييە بىن خەلەپ، ئاس بىن ۋائىل ئۇنىڭ ئالدىنى توسۇپ مۇنداق بىر تەكلىپ بەردى دەيدۇ. ئۇ، ئى مۇھەممەد، بىز بىر يىل سېنىڭ رەببىڭگە ئىبادەت قىلايلى، سەنمۇ بىر يىل بىزنىڭ ئىلاھىمىزغا ئىبادەت قىل. بۇ سايىدە بىز شېرىك بولايلى. ئەگەر سەن ئىبادەت قىلىۋاتقان ئىلاھ بىزنىڭكىدىن خەيرلىك بولسا، بىز ئۇ خەيردىن ئۆزىمىزگە تېگىشلىك نېسىۋىنى ئالىمىز. ئەگەر بىزنىڭ ئىلاھلىرىمىز سېنىڭ ئىلاھىڭدىن خەيرلىك بولسا، سەن ئۇنىڭدىن مەھرۇم قالمىغان بولىسەن، دېيىشىپتۇ-دە، مانا دەپتۇ. شۇنىڭ بىلەن ئاللاھ بۇ سۈرىنى نازىل قىلدى. دېمەك، ئاينا بىر مەزگىلدە نۇزۇلى سەۋەب دەيمىز. سەۋەب ئاشۇ نازىل بولۇشنىڭ، مۇشۇ سۈرىنىڭ چۈشۈشىنىڭكى سەۋەبى. مۇشۇ سۈرىنى نازىل قىلدى. رەسۇلۇللا ئەتىسى سەھەردە كەبىدە ئۇلارغا بۇ سۈرىنى ئوقۇدى. شۇنىڭدىن باشلاپ ئۇلار رەسۇلۇللاھتىن ئۈمىدىنى ئۈزدى دەيدۇ. يەنى ئىبن ئابباس مۇنداق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار رەسۇلۇللاھتىن ئۈمىدىنى ئۈزدى ۋە ئۇنىڭغا، ساھابىلەرگە مانا شۇ ۋاقىتتىن باشلاپ ئەزىيەت يەتكۈزۈشكە باشلىدى. بۇ ئىپادىلەر مەزكۇر سۈرىنىڭ خۇددى نەجم سۈرىسىگە ئوخشاش مەككە مەزگىلىنىڭ بۇرۇلۇش نۇقتىسىدىن بىرسى بولۇپ، شۇنىڭدىن كېيىن مۇشرىكلارنىڭ مۇسۇلمانلارغا قاراتقان سۈكۈت قىلىش، مەسخىرە قىلىشتەك مۇئامىلىسى رەسمىي ئەزىيەت يەتكۈزۈش، زۇلۇم قىلىش، بېسىم قىلىشقا ئايلانغان ئىدى. دېمەك، قۇرئان كەرىم بىزگە نازىل بولۇش تەرتىپى بويىچە ئوقۇساق، بىزنىڭ ھاياتىمىزنى، ئەخلاقىمىزنى ئىنشا قىلىدۇ، بەرپا قىلىدۇ. ھەمدە بىز شۇ 23 يىللىق پەيغەمبەرنىڭكى ئۆمرىنى، ئۆمرىدە نازىل بولغان شۇ ئايەتلەرنى ئۆگەنگەن بولىمىز. خۇددى ھېلىقى كىچىك بالا كىچىكلىكتىن چوڭىيىپ، ئاستا-ئاستا ئۆسمۈر بولاپ، ئۇنىڭدىن كېيىن ياش بولاپ، ئۇنىڭدىن كېيىن قېرىغانغا ئوخشاش، ئاخىرى تۈگەپ كەتكەنگە ئوخشاش، مۇشۇ ھايات مۇساپىسى قۇرئان كەرىمدىن ئايرىلالماقلىق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان كەرىمنى يەتكۈزۈش ئۈچۈن كەلگەن. شۇڭا شۇ بويىچە ماڭساق، بىز بۇنى كرونولوگىيە دەپ ئوقۇيدۇ. شۇ زامان ئوقى، يەنى ۋاقىت تەرتىپى بويىچە ماڭساق، نۇزۇل بولۇش تەرتىپى بويىچە، بىز نۇرغۇن نەرسىلەرنى چۈشىنەلەيمىز، قېرىنداشلار. شۇڭا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈرە كافىرۇن نازىل بولغان بولسا، بىزگىمۇ بۈگۈن سۈرە كافىرۇن نازىل بولاغلىق. بىز ئۆمرىمىزنىڭ ئاخىرىغىچە قۇرئان ۋەھىينى يەتكۈزۈشكە، ئۆگىنىشكە، بۇنىڭغا ئالاقىدار كىتابلارنى تەرجىمە قىلىپ سۇنۇشقا، نەشر قىلىشقا، ھەرقايسىڭلارنىڭ ئوقۇشىغا سۇنۇشقا قەتئىي قارارغا كەلگەن، كېلەيلىك. بۈگۈنمۇ ئاينا دەپ بىلسەڭلار بولىدۇ. سۈرە كافىرۇن بىزنىڭ ھاياتىمىزغا مۇشۇنداق نازىل بولىدۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياكى بولمىسا دۈشمىنى ئەمەس، مۇمكىن ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمنىڭكى يەتكۈزگۈچىسى. بىز ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تېخىمۇ ياخشى ئۆگىنىۋاتىمىز قۇرئاننى ئۆگىنىش ئارقىلىق، قېرىنداشلار. شۇڭا كانە خۇلقۇھۇ قۇرئان دېگەن ئائىشە ئانىمىز پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. ئۇنىڭ ئەخلاقى قۇرئان ئىدى دېگەن. ئەمدى بىز ھازىر ئەخلاقىمىز قۇرئان بولسا، ھەقىقەتەن بىزنىڭ گەپ سۆزلىرىمىزدە، ئىنكاسلىرىمىزدا يازغانچۇ، پىكىرلىرىمىزدە، بىزگە قىلغان تەۋسىيەلىرىڭدە ياكى بولمىسا ھۇجۇملىرىڭدا ئۆزۈڭنى بېسىۋېلىشنى، قۇرئانىي ئەخلاققا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ئەگىشىشنى قەتئىي ئاچچىقىڭلارغا ۋاي بېرىپ، مۇشۇ بويىچە ئېلىپ مېڭىشقا تىرىشساق بولىدۇ ئەمدى. شۇڭا ئەمدى ئەخلاق ئىماننىڭ مېۋىسى ئەمدى شۇ. ئۇ ئاخىرى ئىپادىلىنىدۇ بىز دەۋا قىلىۋاتقان نەرسىدە. شۇڭا ئەمدى مېنىڭ دادام رەھمەتلىك بەك دەيدىغان، ئاشۇ كوممۇنىست ۋاقتىدىمۇ، كېيىن مۇسۇلمان بولدى، ئائىلىگە دەۋەت قىلدۇق بىزچۇ. كېيىن رەھمەتلىك پېنسىيەگە چىقتى، كېيىن تۈگەپ كەتتى ئىستانبۇلدا. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئاشۇنداق ۋاقىتلىرىدىمۇ دەيتتى، بالام، ئەخلاق بەك مۇھىم دەپچۇ. ئەخلاقى بولمىسا بىر ئىنساننىڭكى، بىر ئالىمنىڭكى، قاتتىق چوڭ بىر نەرسە بىلگەن تەقدىردىمۇ، ئۇ ئەخلاقى گۈزەل بولمىسا، ئۇ ئىنسانىيەتنى ئۆزىنىڭ قولى بىلەن، ئاشۇ ئۆزى ياسىغان نەرسە بىلەن ۋەيران قىلىدۇ. شۇ ئەخلاق بەك مۇھىم دەيتتى. بىزنىڭ چوڭلار مۇشۇنداق دەيتتى. ئەخلاق تارازىدا بەك ئېغىر ئولتۇرىدۇ دەپچۇ. چۈنكى ئەخلاق، ئەمدى ھازىر مۇسۇلمان بولدۇق دەپ ئەخلاقسىز بولۇۋاتقانلار كۆپىيىپ قېلىۋاتىدۇ. شۇڭا بۇنىڭدىن ئەمدى ئۆزىمىزنى قايتىدىن تەكشۈرۈپ چىقمىساق، بىزنىڭ مۇسۇلمانلىقىمىز ئەخلاقىمىزغا تەسىر يەتكۈزمىسە ياخشى دېمەكچى ئەمدى. قوش تىرناق ئىچىدىكى مۇسۇلمانلىقتا. شۇڭا قېرىنداشلار، بۈگۈن كۆپرەك شەخسىي گەپلىرىمىز بولۇپ قالدى. لېكىن بۇ ئايەت بىزگە نازىل بولۇشى كېرەك، بۇ سۈرە ئۈچۈن. بىزنىڭ ھاياتىمىزنىمۇ ئىنشا قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بەزىدە ئۆزىمىزگە ئۆزلەشتۈرۈش نىيىتىدە مۇشۇنداق گەپلەر بولۇپ قېلىۋاتىدۇ، قېرىنداشلار. كەچۈرۈسىلەر، ۋاقتىڭلارنى ئېلىپ قالدىم. ئەقىدە ئىمانىمىز تېخىمۇ مۇستەھكەم بولغاي. گۈلچېھرە قەييۇم ھاجىمىزمۇ، ئەلھەمدۇلىللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزنىڭمۇ ئەسەرلىرىڭىزدىن، سىزنىڭ ئەمگەكلىرىڭىزدىن جىق پايدىلىنىۋاتىمىز. ئاللا سىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلسۇن. ھەممىمىز سىزدىن شەرەپلىنىمىز. ئانداق بولسا، ئىنشائاللا، كېلەركى سائەتتە تەببەت سۈرىسىنى ئۆگىنىدىكەنمىز، قېرىنداشلار. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن مۇنداق قىلىۋاتىسەن؟ سەن ئوقۇپ بەرمىسەڭما، خەق ئوقۇمامتى. سەن ئۆزۈڭ تەرجىمە قىلىپ، باتۇر تەرجىمە قىلدى ئەمدى بۇنى. يەنە ھەرقايسىڭ بىزنىڭ گۇرۇپپىدا ئەمدى. يەنە ھەرقايسىڭ ئۆزۈڭ تەرجىمە قىلىپ، بۇنى بېسىپمۇ تارقىتىپسەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاز كەپ قالغاندەك، بۇنى ئۆزۈڭ شۇ ئىنتېرنېتتا سۆزلەپ، ھازىر باشقىلارغا جانلىق دەرس قىلىۋاتسا دەپ چىدىيالماي قالغان قېرىنداشلار، ھەرگىز ئانداق ئويلىماڭلار. دەرسىنى ئاڭلاپ بېقىڭلار، ئوقۇپ بېقىڭلار. ئاندىن كېيىن غەزەپ، نەپرەتنى بېسىۋېلىپ، ھېلىقى ئاچچىقىنى يەڭگەن باتۇر ھەم باتۇر دەپتىكەن. شۇڭا ئەمدى ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا بىز بۇنى مۇنداق ئوقۇپ باقساق، بىزگە زىيان قىلىدىغان نەرسە يوق. ئەگەر ئىمانىمىزغا ھەقىقەتەن چىڭ، قاتتىق ئىشەنگەن بولساق، ھەر قانداق كىتابنى ئوقۇپ باقساق بولىدۇ. ماركسنىڭ كىتابلىرىدىنمۇ پايدىلىق يەرلىرى بارچۇ. ھەممىسى خاتا ئەمەس، چۆپكە تاشلىغىلى بولمايدۇ. ماركستىمۇ دىن نېمە دېگەن؟ دىن نېمە دېگەن؟ دىن نېمە دېگەن؟ دىن زەھەر دېگەنمىتى؟ بىر نەرسە دېگەنتى شۇ، بۇچۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەگەر بىر نەرسىنى بىز توغرا قىلمىغان بولساق ياكى بولمىسا خۇراپىي بىر دىن بولسا، ئۇچۇ، ئۇ ھەقىقەتەن زەھەر بولىدۇ. ئىنسانلارنىڭ ئەقلىنى ئاشۇ مالىماتان قىلىپ ئالدايدۇ. شۇڭلاشقا ئۇ ئاشۇنداق بىر دىننى كۆرگەچكە، ماركس شۇ چاغدا دىن ئاشۇنداق زەھەر دېگەندە ئەمدى، ئەپيۈن دېگەن. شۇڭا ئەمدى بىزمۇ ئاشۇنداق دىننىڭكى ۋارىسلىرى ياكى بولمىسا ئاينداق دىننى ئىپادىلەيدىغان، ئاينداق دىننى ئەگەشكۈچىلىرى بولۇپ قالساق، ئۇ چاغدا بۇ دىن بىزگە، باشقىلارغا نىسبەتەن، ئۆزىمىزگە نىسبەتەن شۇ ئەپيۈن بولىدۇ ئەمدى شۇ. شۇ ھەقىقىي دىننى بىز ئاللانىڭ كىتابىدىن ئۆگىنىمىز، پەيغەمبەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ئەگىشىپ، شۇ ئارقىلىق ئېلىپ ماڭىمىز ئەمدى. شۇڭا ئەمدى قېرىنداشلار، ئىمانىڭلار ھەقىقەتەن ئىشەنگەن بولساڭلار، بۇنى ئاڭلاپ بېقىڭلار. ئىمانىڭلار سىلىنىڭ بەك چىڭ بولغاندىن كېيىن ھەرگىز ئېزىپ كەتمەيسىلەر. شەيتان ئازدۇرالمايدۇ. مەسىلەن، بىزنى شەيتان دەپ قارىغان تەقدىرىڭدىمۇ، بىز سىلىنى ئازدۇرالمايمىز، چۈنكى ئۆزۈڭلار بىلىسىلەر. ئۆزۈڭلارنىڭ ئىمانىڭ قاتتىق، چىڭ ئەمدىچۇ. بىز سىلىنى ئازدۇرۇپ، ئاخىرىچۇ، مۇشۇ يەرگە ئەكېلىمىز ئەمدى. قۇرئانى كەرىمگە، ئاللانىڭ كىتابىغا، مۇشۇنى بىر ئۆگىنىلى دېگەن بىر يەرگە كېلىمىز، باشقا بىر يەر ئەمەس ئەمدى. بۇنىمۇ ئازغۇنلۇق دەپ بىلسەڭلار، ئەمدى باشقا بىر نەرسە دېيىش، بىر گەپ قىلىشنىڭ ھاجىتى يوق. بىراز نېمە قىلىپ قالدىم، ماناستاغ ئاكىمىزمۇ بۇ يەردە باركەن. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ئاندا بولسا كېلەر سائەتتە ئادىيەت، تەببەت سۈرىسىنى ئۆگىنىدىكەنمىز. شۇ چاغقىچە، ئەگەر ۋاقتىڭلار بولسا، دەرسنى ئۆزۈڭلار كۆرۈپ كەلسەڭلار بولىدۇ. ئەتە ئىنشائاللا مۇشۇ ۋاقىتلاردا كۆرۈشەرمىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ھەممىڭلارنىڭ ياخشى بىر يەكشەنبىسىگە، يەكشەنبىلىك دەم ئېلىشىغا تىلەكداشمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام.